جيڪڏهن مينهن کي کول ڀڄي ويندو ٻڌيس. بابا پري ٿي ڏس بابا پئسا وڌا اٿئي ائين حرام جو مال ناهي ڇو ڀلا نه تون ڀلا فصلي ڪندين ڇا نه توکي جهيڙي ۾ مون اها ڳالهه ڪر حرام جا پئسا نه آهن مان 3 لک ڀريا آهن يار. پئسا موٽائي ڏي پئسا موٽائي ڏي ابا حرام جا ته نه آهن نه ابا مان رپيو رپيو ڪري ڀريا آهن. خواب ڏسي ته مان مال ورتو. ها. خواب ۾ ماڻهو ڪروڙپتي ٿيندا آهن. پوء جڏهن مان ڪروڙپتي ٿيان پوء الله خير ڪري جانء توکي به ڪجهه پئسا ڏيندم. حالي ته مان توکي ڏنا آهن نه 3 لک اهي کوڙ اٿئي نه ڀاء هيء ۾ ڪيان ٿو نه هونء مان پرين ڪاهيان آهيان پر هن کي رسو ڪونهي. مان به ته خواب لڌو آهي نه ڇو خواب ۾ مان به الاهي دفعا بادشاهه ٿيو آهيان الاهي دفعا ٻيو خبر اٿئي هيڏي ٻڌ مان هڪ دفعو مادري سان شادي ڪئي هيم. مادري ڪاٿي ٿي؟ وئي نه وري انڊيا موٽي وئي نه پنڌ پري هوس وئي. بهرحال مان پنهنجا پئسا ڀريا. شادي ڪنهن نڪاح ڪيو هن سان؟ خواب ۾؟ نه نڪاح جائز نه هيو مان شرعي نماز ٻيو مذهب هيو نه. خواب ۾ ڪئي ٿي؟ ها نه. آهي ته واڙو هي يار. ها. دال ٿي وا سڀ صحيح آ. فري اچو سائين فري اچو. مون کي ڏاڍو واپاري لڳي ٿو. اوبا هن کي رسو ئي نه وڌو اٿو کولي ڇڏيو اٿو مينهن کي ڇو ڀلا هي ڇڙيل هوندي آهي ڇا؟ ها مينهن ڇڙيل آهي. ها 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 يار ڇا ٿو ڳولين ڀاء؟ مينهن مينهن ڏسان ٿو مينهن. ها 3 لک جي 3 لک روپيا ڏي 3 لک سمجهي نه ته ٻوڙو آهين ڇا؟ ها بابا مان سمجهان ٿو 3 لک پوء 3 لک پئسا ڏي. پئسا ڏنا مان چيو ڀا. ڪڏهن ڏنا ٿي؟ چريو دماغ خراب ٿي پئسا ڏنا ٿي. مان سمجهان ٿو ڳالهه سمجهه ۾ نٿي اچي ٿورو مان سمجهايان توکي نه. ها سمجهاء سمجهاء. مينهن وتل آ سمجهي پئسا توکي ڏنل آهن صرف مان هاڻي چونڊ ڪندم ته ڪاهيان ڪهڙي. تو چيو 3 لکن ۾ جهڙي وڻئي ڪاهه، هاڻي معنيٰ مان کي هيء صحيح آ بس. مينهن وتل آ پئسا ڏنل ٻيو ڪهڙو ڪار ڪرين ٿو؟ پئسا ڏنل آهن ابا، مينهن وتل آ ڇو؟ چريو مان دماغ خراب ٿي، پئسا ڏنل آ وتل آ ڇا ڇا چئين ٿو اهو؟ پر توکي ياد ڪونهي ڳالهه؟ ڇا ياد آ؟ اي لي مري آ. ابا رات سودو ڪيوسي. پئسا تو وتا 3 لک. تو چيو ته صبح اچ توکي جهڙي مينهن وڻي تون چونڊي واڙي مون ڪاهه. رات جو اونڌاري ۾ مانکي به لڳن پيون الاء الائي ڪهڙيون نه ڪهڙيون مان چيو ڏينهن صحيح آ ڏينهن جو من ڏسي ويسي ڪاهيندم. پوء وري پئسا مان توکي ڏئي ڇڏيا اتي ئي گهر تون آيو هئين. تون خواب لهندو ڇا ذرا؟ ها خواب ته لڌوم نه. اڙي مار پئي خواب لڌئي. ها خواب لڌم نه رات اڍائي ٽي بجي خواب لهان پيو تون آئين مانجي گهر اتي چئي ته منهنجي واڙي تي مينهون آهن ڀليون ڀليون پوء وري تو آياسين هتي گڏ مينهون ڏٺيون سين اونڌاري ۾ مانکي نظر صحيح نه پيون اچن. سهڻا سائين خواب ۾ ماڻهو ڪروڙ پتي ٿيندا آهن چار چار شادي ڪندا آهن. ها ٿينديون آهن. وري خواب ۾ مردا آهن پوء جيئرا گهمندا آهن اهو ڪيئن ڪيئن. انهن سان منهنجو گهڻو ڪم بهرحال مان توکي پنهنجا پئسا ڏنا اهو خواب آ چريو نه ٿي وڃ ٽائيم ضايع نه ڪر مان مال ٻال کي گوالا آيا آهن گوبر ووبر ابا مان پنهنجو حق آ مان پنهنجو حق ڪارڻ آيو آهيان نه ڀا 3 لک تون وتا آهن رات يار ڀلا رپيو حرام ائين حرام رات ڪنهن ٽائيم. ڪنهن ٽائيم آتو تو ۾ اڍائي ٽي بجي. لبو اڍائي ٽي وڳي، اڍائي وڳي ته سمهندا آهيون، ٽي وڳي سمهندا ويندا آهيون، اڍائي وڳي ڪير آيو هتي؟ اڙي خواب ۾ جو آئين ادا. الله اڪبر. خواب ۾ آيو آهين نه، پوء ڇو ٿا اچو خواب ۾؟ اچي ڪري گهر اتي سودو ڪيو اٿي، اتي مان توکي 3 لک کڻي ڏنا آهن، هاڻي مان رات گذري آ وچ ۾ منهنجا 3 لک ڇٽا. واهه ڙي واهه ادا، هيء ڀلي آ بس مان جي لاء هيء هڪڙي مٿي هڪ تڙ ۾ ڪونه ڀڄي ويندو مديس. بابا پري ٿي ڏس، بابا پئسا وڌا اٿي، ائين حرام جو مال ناهي ڇو ڀلا؟ نه تون ڀلا فصري ڪندين ڇا؟ نه توکي جهيڙي ۾ مون آ ته اها ڳالهه ڪر. حرام جا پئسا نه آهن، مان 3 لک ڀريا آهن يار. ابو او سمجهار ايڏي آ. ڇو ٿو سڏين ماڻهن کي ڇو؟ تون ئي مال ڏي ٿو ڪونهي پر. نه پوء تون جهيڙو ڪندين ڀلا فصري ڪندين ڇا؟ ڇڏيندومانء مال مان ڏس ري پوليس گهرائيندومانء هرون ڀرون فصري ٿي. گهرائي ته پوليس وڃ. ڇو مان 3 لک ڏنا آهن مان. جا پئسا موٽائي ڏي. پئسا موٽائي ڏي ابا حرام جا ته نه آهن نه ابا مان رپيو رپيو ڪري کٽايا آهن. خواب ڏسي ته مان مال ورتو. ها. خواب ۾ ماڻهو ڪروڙپتي ٿيندا آهن. پوء جڏهن مان ڪروڙپتي ٿيان پوء الله خير ڪري ايجان توکي به ڪجهه پئسا ڏيندم. حالي ته مان توکي ڏنا آهن نه 3 لک اهي کوڙ اٿئي نه ڀاء هيء ۾ ڪيان ٿو نه هونء مان پرين ڪاهيان آهيان پر هن کي رسو تون نه ٿيندين ڪروڙپتي ماڻهو ٿيندا آهن خواب ڏسندا آهن. ڇو نه ٿيندم مان مان به ته خواب لڌو آهي نه ڇو خواب ۾ مان به الاهي دفعا بادشاهه ٿيو آهيان الاهي دفعا ٻيو خبر اٿئي هيڏي ٻڌ مان هڪ دفعو مادري سان شادي ڪئي هيم. مادري ڪاٿي ٿي؟ وئي نه وري انڊيا موٽي وئي نه پنڌ پري هوس وئي. بهرحال مان پنهنجا پئسا ڀريا. شادي ڪئي نڪاح ڪيو هن سان؟ خواب ۾؟ نه نڪاح جائز نه هيو مان ڇڏي ڏنومانس ٻيو مذهب هيو نه. خواب ۾ ڪئي ٿي؟ ها نه تون هٿ ڪڍ مان جي مين يار بابا. پري ڦسري ڇڏي ماما ڏس بابا پري ٿي ڏس. اڙي مان هيٺ نه ايندس. ڌڪ نه هڻ مان ته بابا ڏس پئسا وتا. ها مين ڪري ڇڏ نه ماما. حرام جا پئسا نه هيا منهنجا ڏس وڙهي ٿو مان به وڙهندم. هڪ نه هڻ ماما هڪ نه هڻ ڪوڙا رکي ماڻهو گهري چلو دماغ خراب ٿي. بيهه مان وڃان ٿو مان ٿاڻي تي وڃان ٿو مان فرياد ڪيان ٿو. هڪڙو آيو نه وڃ. نه تون مان ٽي پئسا موٽائي ڏي. پئسا ته موٽائي ڏي نه ماما 3 لک وتا آهي هاڻي ائين نه ڪر پهرين. ته مٿو کاڌو 3 لک وتا ٿي ڪيا ٿي. الله کي وڃ هيڏي هٿ ٻڌائين ٿو. او وش ڏي ننڍڙي 2.5 لک موٽائي ڏي 50,000 ۾ وش ڏي اها. الله کي هٿ ٻڌائين وڃ. نه ڏيندي ٽائيم ضايع نه ڪر ڍائي جو ٽائيم آ وڃ. پوء ٻيهر نه ايندا ڪيو نه اسان جي خوابن ۾ ڇو ٿا اچو. وڃ يار مٿو نه کاء. هڪ اسان جي ننڊ ڦٽايو ٿا خوابن ۾ اچي ڪري وري اسان جو حق به نٿا ڏيو. 3 لک مان هيڏا سارا ڏنا آهن يار. مان خوشي ۾ گهر ڳالهه ڪري ها مان مينهن ٿو ڪاهي ٿا کير پينداسي هي ڪنداسي يار بيهه مان. اڙي وڃي اٿو ڳالهه ڪري ٿو اهو. ٿاڻي تي وڃان ٿو مان هيڏي گهر. ها وڃ ٿاڻي تي وڃ تون. فضيلت نه آهي پئسا اسان جا يار. خواب ۾ مال ٿو خواب ۾ اٿو وڇ ڏي مال ڏي فلاڻا ڏي ٽيرا ڏي خواب ۾ مائي وتئي مهراڻا شادي ڪئي خواب ۾ 3 لک وارو مينهن ڏيس ماڻهو چريا آهن هن کي ڏينداس.